اولین پیکانیمه ائتدیم ابوالفضلی نشان. دده وای، بو گئجه هارا گلمیشم من، الله. بیر دنه ده من حاجت توتایام نظرینده، سیز بیر حضرت زهرا، اونو دا گتیرین نظرینیزه. دومین تیر ایله اؤلدو اصغر شیرین‌زبان. سومین اوخ سینه‌یه سلطانه دیدی. بیلیرسن نه یادیما دوشور؟ تئز-تئز قایتارییام. تئز-تئز یادیما دوشور، تئز-تئز قایتارییام. ائله کی، بو سلطانین اوره‌یینین باشینا اوخ دیدی. باخ، بونو دئیه حرمله. بیلیرسن نه یادیما دوشور؟ اوره‌ییمین قیریلان بندینه ننه‌ن قوربان. آی بالا، آی بالا. اوچ سه شعبه اوخ کی آتدیم، اوچ خلافیم وار منیم. ائتدیگیم جرمه مقرم، اعترافیم وار منیم. بو سؤزو مختار ائشیتدی، آغلادی آوا ایله. عیناً سیزین کیمی. دولدو مجلس یا ابوالفضل و حسینین وای ایله. گؤتدو عمامه باشیندان. روحون شاد اولسون، مختار ثقفی. گؤتدو عمامه باشیندان، بانگ واویلا ایله. سؤیله‌دی: «بیر نوعی اؤلدوررم سنی، ای بدسیر. روز محشر حضرت زهرا منه احسن دئیر.» حرمله. ای ستمگر حرمله، آیا نه قدری پستیسن؟ ایندی ده گویا جنایت باده‌سیندن مستیسن. افتخاریم وار کی، تیرانداز چیره دستیسن. یوخ سؤزوم، اقرار جرم ائتدین، گناهی دانمادین. دئ گؤروم آخر نفسده اصغره هئچ یانمادین. اوز توتوب مختاره گویا، اوز توتوب مختاره گویا، حرمله وئرسین جواب. عرض ائدیب اول آمان وئر، ای امیر کامیاب. شرح ائدیم کامل حدیث شیرخواره باب باب. اوخلاناندا بو بالا. قولاق آس، قیامت اولاجاق، آقا عنایت ائله‌سه. اوخلاناندا بو بالا، گرچه اؤزومو ساخلادیم. گؤرسنیب بیر صحنه، لشکر آغلادی، من آغلادیم. لشکر آغلادی، من آغلادیم. گؤرسنیب بیر صحنه، لشکر آغلادی، من آغلادیم. علی اصغر هامیمیزی آغلاداجاق، دوشمنی آغلادی، سنی آغلاتمایاجاق. حرمله، هاردا آغلادین؟ لشکره شاه اصغری گؤرستدی، رحمیم گلمه‌دی. سن بیر زهره قولاق آس. هئچ دئمک یاخشی دئییل ها، حقین ادا ائله بئلنچه مسئله اوچون حقین ادا ائله‌ییرسن دا. آمما سن بیل حضرت زهرا بونون حقین ادا ائله. های های. لشکره شاه اصغری گؤرستدی، رحمیم گلمه‌دی. قوللارین گهواره تک ترپتدی، رحمیم گلمه‌دی. قولاق آس! قولاق آس، دَینمه‌سن باغریم چاتلار. قوللارین گهواره تک ترپتدی، رحمیم گلمه‌دی. اوغلون عطشان ماهی‌یه بنزتدی. قولاق آس! به هاچان آغلادین؟ اولادین. ابن سعد ائتدی اشاره، اوخ آتام بیر واهیمه. من اوخو آتدیم، حسین باخدی، دئدی: «یا فاطمه.»